الجور على الروح حين تتقدم الحياة وتتراجع القلوب. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على محمد رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ئەگەر ئەم بەرێ خو بکەینە ژیانا خو یا ئەڤڕوکە یا سەردەم یا معاصر یا ڤێ گاڤێ هەموو تشتەک یێ پێشکەفتی، تەتەوەڕا کری، تەقەدوما کری. جانبێ تەکنەلۆجێ دا ئەم بینین گەلە گەلەکا پێشکەفتی. ئەگەر ئەم بەرێ خو بکەینە مەثەلەن جانبێ وەسائیلێت ڕاحەتا مروڤی، سیارەیە، تەیارەیە، باخیرانە تو بینی سەفینەنە گەلەک گەلەک تەتەوەڕەکا گەلەک مقارنەتەن گەل زەمانێ بەرێ و گەل عەسرێ بەرێ گەلەک و گەلەک پێشکەفتنا بخوڤە دیتیم. ئەگەر ئەم بەرێ خو بکەینە مەثەلەن ژیانا مروڤی، مەعیشەتێ ئینسانی گەلەک و گەلەک پێشکەفتنەکا باشیا بخوڤە دیتیە، وەسائیلێت ڕاحەتێ مەثەلەن مەعیشەتی ژیانا مروڤی ڕاستی ئەگەر مقارنە بێتە کرن بەری چەند ساڵا و گەلەک یەعنی یا پێشکەفتی حەقیقەتەن بەس کارەکی هەی چتەکی هەی گەلەک و گەلەک ڕاستی تەراجەعەکا کری بی سەمت هێدی ڕەحەتی کە چ ئیحسائی بەحس ناکەن چ مەثەلەن ڕاپۆرت و تەقاریر بەحسی ڤێ ئێکێ ناکەن یەعنی ئەویش جانبێ ڕوحیە حەقیقەتەن مە نەدیتیە ئیحسائیەک بێتە کرن مە نەدیتیە مەثەلەن تەقریرەک ڕاپۆرت بەحسی ڤێ ئێکێ بکەن جانبێ ڕوحی مروڤی تەراجەعا کری ئینسانی مروڤی تەراجەعەکا گەلەکا باشیا کرید ڤی بوارەی دا. طبعا ژیانا مروڤی خوشک و برایێن هێژا نە بەر هندێ ئەڤەیە الجور علی الروح حین تتقدم الحیاة و تتراجع القلوب لەوما وەختێ یەعنی ئینسان زوڵمێ تەعدایێ لە ڕوحا خو دکەت وەختێ مەسەلەن تو دبینی ژیان پێش دکەڤیتن و وەختێ یەعنی ژیان گەلەک یەعنی پێش دکەڤیتن و مروڤ تەراجعێ دکەتن جانبێ مەسەلەن ڕوحا خو دا نەفسا خو دا دلێ خو دا. جەوهەرێ ژیانێ خوشک و برایان ڕێزدار جەوهەر الحیات الروحیە ئیسلامەتیێ دا ئەڤەیە تەبعەن مروڤی جیانێ دا ڕحا مروڤی دائیمەن یا گرێداین بیت تەواسڵ هەبیت گەل خودێ عز وجل یەعنی سیلەتا مروڤی پەیوەندیا مروڤی بەردەوام یا ساخ بیت گەل خودێ عز وجل. خودێ تەعالا ئەمر دکەت واعبد ربک حتی یأتیک الیقین ڤێت مروڤ عیبادەتێ خودێ تەعالا بکەت خودێ تەعالا پەرستیت حتی یەعنی مروڤ مریتن حتی مرن گەهیتە مروڤ بێت بەردەوام دلێ مروڤی گەل خودێ تەعالایێ متصل بیتن عیبادەت ئیسلامەتیێ دا پەرستن یەعنی عیبادەتت ئیسلامەتیێ دا نە مجەڕەد هندەک طقوسن هندەک حەڕەکاتن ئینسان دێکەتیێ جەسەدی نە مجەڕەد بتنێ هندەک ئاخفتنن دبێژیتن دێ تیکڕار کەتەڤە بەلکو پێویستە بەردەوام سیلەتا مروڤی مروڤ ڤا کارات کەت ڤا عیبادات کەت ڤا طقوسا مەثەلەن ڤا ئاخفتنات بێژیت ڤا حەڕەکات کەتن بوچ دا پەیوەندیا مروڤ یا بەردەوام گەل خودێ بیتن عز وجل نەهێتە نەهێتە یەعنی نەهێتە دا مروڤ نەدیر کەویت خودێ تەعالا عز وجل دا. بەر هندێ خوشک و برایان هێژا غەفلەت ئەڤڕوکە مەزترین یەعنی غەفلەت غافل بینا مروڤی بێ ئاگەهیا مروڤی مەزترین نەخوشیە دڤی عەسری دا دڤی زەمانەی دا یەعنی خەتەرترین ئەم بێژین نەخوشیت عەسرێ عەولەمێ دا عەسرێ تەکنەلوجیای دا عەسرێ پێشکەفتنا یەعنی تەکنەلوجیای دا ئەڤەیە کە مروڤێ یەعنی یێ غافلە یەعنی جانبێ ڕوحی دا. ئینسان یێ غافلە دڤی جانبەی دا بژنێ جانبێ ڕوحی. مەثەلەن خوشک و براین هێژا یەعنی گەلەک چتێ هەی گەلەک کارێ هەی ئینسان یەعنی پێڤە مژیلە گەلەک وەختێ خود دەتێ گەلەک ئیهتیمامێ دەتێ مع العلم صغائیرن نە نە موهیمن بەلکو یەعنی هەما مجەڕەد یەعنی کەمالیاتێ ژیانێنە سەر ئەساسێ ڕوحا خو سەر ئەساسێ دلێ خو سەر ئەساسێ سحەت و تەندرستیا خو گەلەک ئیهتیمامێ ئەم دەینێ. وەختێ مروڤ خودێ ژ بیر دکەتن، خودێ ژ بیر کەتن مروڤ دێ نەفسا خو ژ بیر کەتن، مروڤ دێ ڕێکا مروڤی بەرزە بیتن و دێ تەوازنا داخلی مروڤ دێ ڤێ تەوازنێ ل دەس دەتن. بەر هندێ عیبادەت گەلەک جا وەختێ مروڤ عیبادەتی دکەت ئەف عیبادەتە ئەف پەرستنە یا حەی نەبیتن خوشک و برایێن هێژان خودێ تەعالاش مروڤی وەرناگریت. یەعنی هندەک عیبادەتێ هەی یە سەحیحە یەعنی یە سەحیحە بەس نە مەعناوێ ئەوە هەر عیبادەتەکێ سەحیح و یە درست یە تەندروست بیتن. Fiqhî de, canibê fiqhî de wextê mirov meselen îbadetekî diketin, hindek herekat diketin yê îhtîmala dirist e canibê fiqhî de. Bes yê miriye di canibê ruhî de, canibê meselen ruha vî îbadete ya miriye. Her wekî tu bînî meselen du sêva bînî, sêveka diristî bîtin yanî ya diristî sêvek û sêveka dî mucerred ev sêve yanî Teswîr bîtin yan mucerred ev sêve meselen rismê vê sêvê bît ne sêva diristî bîtin gelek ferq e digel ê ku du gelek ferq e yanî ber hindê îbadetî wextê mirov diketin yê hey û girêdayî bi Xwedê Teala wesîleta mirovî her wekî vê sêvê ye ew sêva bê tam bê lewn bes mucerred şiklê wê ciwan bîtin gel sêveka diya heqîqî. Lewma Xwedê Teala emir diketin feweylun lilmusellîne ellezîne hum an salatihim sahûn. Hûn weyl bi wa însana nivêja dikin bes îbad yanî di nivêjê di xwe xafil in sahûn yanî di îbadetekî key yanî tu nizanî ka tu bo çi vê îbadetê dikey yan yê xafil e li vê nivêjê li vê îbadetê li vî taetey de lewma pêxember emir diket silavên Xwedê li ser bin rubbe qaîmin leyse lehu min leyse lehu min qiyamihi illa seher gelek însan heye dê rabî şevê xirê dê meselen îbadetê Xwedê Teala ketin dê Nivêja ke dê bes evî yanî nizanît ko bo çi diketin. Hema micerred bes dê rabî teve û zehmetê betin û yanî Xwedê Teala ji mirovî wernagrî çinkî bûyê xafil e di canibê ruhî de. Xwişk û birayên hêja me gelek cayê gulê meselen di vî zemaneyî de gelek dewre têne vekirin. Meselen gelek dewre em vedikin, gelek dewre têne vekirin me yê gulê meselen em dibînîn di canibê Tenmiya mirovî de, geşekirina mirovî de, canibê îdarê de, di canibê meselen qiyadê de, di canibê meselen zeka îstînaî de rast e ve digirin gin bes me nedîtiye di canibê ruhî de dewre bêne vekirin ka dê çawa mirov ruha xwe pêş êkê pêş êxît ka dê çawa îmana xwe zêde ket ka dê çawa meselen dewre tezkiyet bêne vekirin ser tezkiyetun nefs ka dê mirov çawa Tezkiya nefsa xwe ket ka dê çawa mirov canibê îmanê xwe pêş bêxîtin û me'el ilm ev dewre girintirin yê dî eger mirov hate ava kirin, eger mirovî şiya nefsa xwe ava biketin bi tekîd hingî mirov dê şêtin ya dîke ji baştir lê ketin û canibê canibê xaricê xwe eger mirov daxilî baş bî xaricê mirovî ji dê reng vedate ve ewel daxilê xwe mirovê baş ber hindê roja qiyametê ew kesê tên ew ê dilê te pakiş ew dê serkevin ew dê serfiraz bin. Wekî Xwedê Teala emir diketin Yewme la yenfe'u malun wela benûn illa men etallahe bi qelbin selîm Dilekê pak, dilekê pakij, dilekê girêdayî bi Xwedê Teala ve ev însane dê serkevîtin. Xwişk û birayên hêja. Em teqeduma hatiye kirin, pêşkeftina hatiye kirin di hemû barekî de bes rastî canibê nefsê de me teracu'a kirîn. Hemû mecalekî de pêşkeftina hatiye kirin bes canibê dilî de, canibê nefsê de me teracu'a hatiye kirin. Ber hindê geleka giring em îhtîmamê bideyne nefsa xwe, bideyne ruha xwe, careka dî ke zulmê li vê ruhê nekeyn, ev ruhe ya girêdayî bît Xwedê Teala da însan serkevît. Heyata mirovî, jiyana mirovî, dinyaya mirovî eger canibê ruhî de mirovê serkeftî nebît, her wekî însanek wicûda mirovî di vê dinyayê de bê me'na bîtin, bê fayde bîtin, dê welê hêtin eger canibê ruhî, ruha mirovî ya girêdayî nebît Xwedê Teala û ruheka hey nebîtin, dilekê sax û pak mirovî nebîtin. Nes'elullahe subhanehu we teala en yuhyiye qulubena bi nûrihi we en yerzuqena lezzetel qurbi minhu we en yec'alena min ibadihi'z-zakirîne'ş-şakirîn welhamdulillahi rabbil alemîn.